1000 سبسکرائبر۔ سبسکرائبر۔ امید کرنا سارے میرا خیر۔ ٻہہ تھی، متاں چھت توں ڈھے پویں، ٻہہ دے بٹن کوں۔ بیل آئیکن دے بٹن کوں۔ پریس چا کرو۔ پریس چا کرو۔ تاکہ ہیلو جی، تو ویور السلام علیکم، امید کرنا سارے بھرا خیر خیریت ہن۔ سو اڄ دے ہک ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ وچ خوش آمدید۔ تو ویور اڄ دی زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر گھنو لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ تو ویور اڄ تہاݙا بھرا ہک different location, different place, different خوبصورت موسم کوں انجوائے کریندے ہوئے تہاݙے سامݨے ول حاضر تے ٹھیک 3 دے ٹائم کوں، 3 the time ہے، بٹ تہاکوں ایوری سائیڈ ہر طرف توں صرف اور صرف اندھارا، یعنی کہ کتھوں سورج نہیں نظردا پیا۔ او کیوں نہیں نظردا پیا؟ کیونکہ پچھلے ݙو ݙینہہ توں ساݙے علاقے دے وچ سورج نے اپݨی شکل وی نہیں ݙکھائی۔ بٹ ہݨ ہلکا جیہا ایویں ظاہر تھیا کھڑے، چیک کرو، صرف ایویں ہلکا جیہا ہے۔ کل تاں سارا ݙینہہ اساں ایکوں ݙیکھݨ کوں ترس ڳئے سے۔ تے اتنی شدید سردی پئی کھڑی ہے اتھاں گھر کے ٻاہر نکلݨ وی نہیں تھیندا، کیونکہ ہݨ 3 the time ہے تے کجھ ٹھنڈ گھٹ تھئی ہے۔ تے ول میں کہ کیوں نہ ولاگ اپݨا سٹارٹ کیتا ونڄے۔ تے ویور خوبصورت لوکیشن، خوبصورت جگہ، خوبصورت پلیس تے اپݨی گاؤں دی وائب کوں انجوائے کریندے ہوئے تہاݙا بھرا ہک دفعہ ول حاضر تے میرے نال موجود ہن میرے ننھے منے فین۔ السلام علیکم، سب توں پہلے کیا ناں ہے تہاݙا؟ محمد عثمان۔ تہاݙا ناں کیا ہے سر؟ محمد سلمان۔ السلام علیکم۔ ایں ہستی کوں تے تساں ݙیہدے رہندو، اکثر اوقات ساݙے ولاگز دے وچ تہاکوں نظردے ہن، بٹ اڄ ݙو چھوٹے چھوٹے فین ساݙے کنے موجود ہن، کافی چھوٹے ہن، ہوا ݙیوݨ والے کائنی، ساݙے ریئل فین ہن۔ ہیں؟ ہیوے فین؟ پہلے پہلے سچ ݙسو، فین ہیوے یا ایویں ہے ٻیٹھو؟ جی۔ اچا الاؤ۔ جی۔ کیا ہے میرے؟ فین۔ فین۔ اچا الاؤ۔ فین۔ فین۔ فین ہے نا؟ جی۔ باقی ویور وݙے فین والی بݨدے نہیں، بٹ چھوٹے ہی فین ساݙے اڄ آئے ٻیٹھے ہن۔ تاں اڄ جو ہی ولاگ سٹارٹ کیتا، کیونکہ اڄ میں کھڑا برج خلیفہ دے اُتے تے تلوں ہی ویکھو فین میرے ݙیکھدے تھی اُتے چڑھن کہ یار اساں ونڄوں اپݨے سٹار کوں ملوں، سلام دعا کروں، ایویں ہے نا؟ یس سر۔ میرا ناں تہاکوں پتہ ہے؟ جی۔ میرا ناں کیا ہے؟ محمد شیراز۔ میرا ناں کیا ہے؟ محمد شیر خان۔ شیر خان۔ اے تیں ناں کیوں چینج ݙسیا؟ میرا ناں کیا ہے؟ محمد شیراز جتوئی خان بلوچ۔ میرا چینل دا ناں تاں تہاکوں پتہ ہے کہ میرے چینل دا ناں کیا ہے؟ کیا ناں ہے؟ شیری سٹار ولاگ۔ کیا ناں ہے؟ شیری ستار ولاگ۔ اچا الا۔ شیری ستار ولاگ۔ کیا ناں ہے میرے چینل دا؟ شیری ستار ولاگ۔ شیری ستال؟ ستال نہیں، میں سٹار ہاں میں۔ سٹار ہالی بݨیا کائنی، ہالی ادھا تھوڑا جیہا سٹار ہالی ابھردا پئے۔ اللہ کرے پورا ابھر آوے، کہیں آسمان تے چمک آوے، ایویں نا؟ دعا کریسو میرے کیتے۔ باقی ہنیں کوں کیا آکھݨ چاہندو؟ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو۔ تیݙی تاں ہک ہی ڳالھ کھڑی ہے، ہک ہی ڳالھ کھڑی ہے۔ کوئی نویں ڳالھ سݨا۔ کجھ آندی ہے، کوئی گانا، کوئی نعت، کوئی شے؟ ہاں؟ کوئی چیز تاں سݨا اڄ۔ ہیں یار، توں سݨا کوئی۔ سݨاؤ، ݙریے ٻیٹھو کوئی، میں ہاں۔ ٹر ڳئے یار محبت والے۔ اے، کتھے ہن محبت والے؟ یار ہی نہیں رہ ڳئے تاں ٹرسن کتھوں؟ تبھی پر اتھاں کہ ہوا چلدی پئی ہے نا ٹھڈی۔ جی۔ ہیں؟ ٹھڈ لڳدی پئی ہے۔ ہاں۔ نزلہ وی ہے۔ باقی ویور میں ڳیا تو موسم ویدر دے بارے تھوڑا بہت ݙسا گھناں کہ ساݙے گاؤں دے وچ ݙو ݙیہاڑے توں سورج نہیں نکلیا۔ کیوں نہیں نکلیا؟ سردی ہے تے دھند ہے۔ دھند کتھے ہے؟ ہݨ دھند تاں ہے کائنا۔ ہݨ کن سویرے 11 بجے ویلے۔ ہݨ توں کیا کھا تے آئیں؟ ہاں؟ گرم کیا مال کھا تے آئیں؟ ذرا کو تساں کھاندا۔ آخر؟ ہاں؟ کیا کھا تے آئیں؟ میں کجھ نہیں کھادا، سردی میں پکڑی۔ ناشتہ کرتے ہیں۔ حالی ناشتہ، کیونکہ سردی دا ناشتہ تہاکوں پتہ ہے نا، لیٹ تھیندے۔ 11 بجے، 12 بجے ناشتہ تھیندے، تاں حالی ٹائم ہے 3 دا، تاں مزید کھاوݨ دی گنجائش نہیں کائنی، ہے نا؟ یس سر۔ باقی ہݨ میرے ویوریں کوں آکھ گھنے چینل کوں سبسکرائب۔ اے چینل کوں لائک کرو، توں چپ کر، توں چپ، توں آکھ۔ کمنٹ کرو۔ توں آکھ۔ لائک کرو۔ ٹھیک ہے۔ سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ توں آکھ وے سر سٹی پئی تھی چودا میں اُتے کر، سر اُتے کر۔ آکھ ہنیں کوں۔ لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ شرمائی ایویں ٻیٹھی جیویں سلمان خان تیرے اڳوں کھڑے۔ ہیں؟ باقی ہݨ میرے ولاگ دا سٹارٹ کرو جی، میرے ݙیکھو جی، میں سٹارٹ کراں، ڳالھ سݨو۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریں سارے بھرا خیر خیریت۔ تو اڄ ہک ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ خوش آمدید۔ ایویں تساں آکھݨے۔ آکھسو؟ آکھݨے تساں، میں ہک دفعہ ولا تہاکوں سݨویندا پیا۔ ہیلو گائز، السلام علیکم، امید کریں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ خوش آمدید، اتھیں پھس ویسو۔ تاں سٹارٹ کریندے اساں اپݨے ننھے منے ویوریں کنوں ولاگ سٹارٹ کر، پہلے توں کر۔ ہیلو گائز، السلام علیکم، امید کریں سارے بھرا خیر خیریت۔ اڄ دے ساݙے خوبصورت چھوٹے جیہے ولاگ سارے بھراواں کوں۔ بس، او ٻݙ ڳئی۔ توں سٹارٹ کر وے۔ سلمان۔ سلمان ناں ہے تیرا؟ جی ہاں۔ سٹارٹ کر، توں کیڑھے لتاں ویندی؟ ٻہہ اُتے دی، اُتے دی، اُتے دی۔ سٹارٹ کر جی کر۔ ہیلو گائز، السلام علیکم۔ اچھا، اے ݙیکھ، اے ݙیکھ، سمپل جیہا پچھا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ امید کرنا میں وی ٹھیک ہاں۔ ٹھیک ہے؟ ایویں، ایویں ولاگ سٹارٹ کر۔ ہیلو، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ امید کرنا میں وی ٹھیک ہاں۔ اڳوں تے۔ اڄ دے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت ٹھیک ہے؟ اڄ دے ساݙے نویں ولاگ دے وچ خوش آمدید۔ چل۔ اڄ دے ساݙے نویں ولاگ تے ساݙے ادھے ساݙے توں آکھ وے۔ نویں ولاگ۔ تیکوں نہیں آندا۔ میرے ساتھ ایسے غلطی آ ڳئی، ہݨ تاں میں پڑھنا پیا۔ ہیلو گائز، السلام علیکم۔ امید کرنا سارے بھرا خیر خیریت۔ اڄ دے چھوٹے تے خوبصورت ولاگ خوش آمدید۔ کتھے خوش آمدید؟ ولاگ آکھی، آکھیس ولاگ ہی۔ ہے نا صحیح؟ اے ولاگ کائنی آکھیا نا؟ ہیلو گائز، السلام علیکم۔ امید کرنا سارے بھرا خیر۔ ٻہہ تھی، ٻہہ تھی، متاں چھت توں ڈھے پویں، ٻہہ تھی، تلے ٻہہ تھی، ٻہہ تھی، ٻہہ تھی۔ باقی خیر، اڄ سمال جیہاں چھوٹا جیہا ولاگ اساں بݨائے۔ باقی اڄ موڈ کائنا ہا تاں ہیں حوالے دے نال اے وی کائنا ہاسے تاں اساں آکھے کیوں نہ تھوڑا جیہا انٹرٹین اپݨے چھوٹے چھوٹے فینس دے نال انٹرٹین کر گھنوں۔ باقی اڄ دا سورج ہلکا ہلکا نکلدا پئے، دعا کرو پورا اڄ نکل آوے۔ کھڑ ہک منٹ سدھا تھی۔ اڄ دعا کرو پورا سورج نکل آوے۔ اگر اے نکل آوے نا، سردی تھوڑی کم تھی ویسی، بٹ نہیں تاں ݙو ݙیہاڑے توں ہݨ وی ہتھ برف بݨ ڳئے ہن۔ ایویں نا، ٹھڈی ٹھڈی ہوا چیک کرو، چلدی کھڑی ہے تے اساں کھڑے وی اچائی تے سے، تے اتے ہوا والا تہاکوں پتہ ہے نا کیویں لڳدی ہے۔ باقی سورج اڄ دعا کرو نکل آوے۔ باقی اڄ دا خوبصورت سپیشل چھوٹا جیہا ولاگ بݨائے سے۔ اگر پسند آیا ہووے تاں چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کرائے چا۔ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے وچ۔ فی الحال واسطے ساکوں ݙیجے اجازت۔ کھلدے کیوں کھڑو؟ ہاں؟ کھلدے کیوں کھڑو؟ ہاں؟ ایویں تساں آکھو ولاگ دے وچ اللہ حافظ۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو۔ نیکسٹ ولاگ دے وچ۔ نیکسٹ ولاگ دے وچ۔ چینل کوں لائک، چینل کوں like, subscribe, subscribe, share, share, تے کمنٹ، تے کمنٹ، تے بیل آئیکن دے بٹن کوں پریس کرو۔ تے بیل آئیکن دے بٹن کوں پریس کیڑھے کیت کوں؟ بیل آئیکن دے بٹن کوں۔ بیل آئیکن دے بٹن کوں پریس کرو۔ پریس کرو۔ تاکہ تاکہ شیری سٹار ولاگز the channel, Sherry star vlog the channel 1000 subscriber achieve کر گھنے۔ 1000 subscriber. Subscriber, subscriber, subscriber. Subscriber. Achieve کر گھنے۔ اچیو کر گھنے۔ باقی لو you تھی ڳیا۔ لو you تھی ڳیا باقی۔ ملسوں انشاءاللہ تہاکوں next video, next part, next vlog دے اندر۔ فی الحال واسطے اجازت۔ اللہ حافظ۔